अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मुअज़्ज़िज़ सामिईन किराम, आज आपको हिफाज़त के हवाले से बड़ा एक अहम अमल बताने लगा हूँ। इंशाअल्लाह इसकी तफ़सील भी मैं अमल के बाद बयान कर दूँगा, आप उस पर अमल कीजिएगा। ये अमल जो मैं करने लगा हूँ, ये आयतुल कुर्सी का बड़ा मुजर्रब अमल है। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ात गिरामी पर दरूद पाक पढ़ लीजिए। मैं भी पढ़ने लगा हूँ, फिर अमल शुरू करता हूँ। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहु मा फ़िस समावाति व मा फ़िल अर्ज़ मन ज़ल्लज़ी यशफ़अु इन्दहु इल्ला बिइज़निहि يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد
ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. جی اس طریقے سے یہ عمل جو ہے وہ حفاظت کے حوالے سے مختلف ضرورتوں کے لیے مختلف جگہوں پر کیا جا سکتا ہے. مثلا اگر یہ گھر کی بنیادوں میں یہ اس کو عمل کو پڑھ کے اور مٹی پہ دم کر کے جو کہ پاکیزہ مٹی ہو صاف ستھری ہو اس پر دم کر کے چاروں کونوں میں بنیادوں میں ڈالا جائے تو اس گھر پہ انشاءاللہ العزیز جادو اور جنات کا اثر نہیں ہوگا. اسی طریقے سے اگر یہی عمل مٹی پر دم کر کے زراعت پیشہ لوگ جو ہیں وہ اپنے باغات اور فصلوں کے کناروں میں کونوں میں اسی طریقے سے گڑھا کھود کے اس میں ڈال دیں تو انشاءاللہ العزیز مضر جانوروں سے اور موذی کیڑوں سے وہ فصلیں وہ باغات بھی محفوظ رہیں گے. انشاءاللہ العزیز آپ اس کا 100% رزلٹ دیکھیں گے. آپ اس کو باقاعدگی کے ساتھ 7 یوم تک پڑھ کر دم کر کے پانی بھی ڈال سکتے ہیں. اسی طریقے سے دکاندار حضرات جو ہیں وہ اگر روزانہ کی بنیاد پر یہ عمل کر کے پانی دم کر کے اپنی دکان کے کونوں میں چھڑکا دیں تو برکات بھی ہوں گی، نظر بد سے حفاظت بھی ہوگی اور جادو وغیرہ سے بھی وہ محفوظ ہو جائے گا کاروبار انشاءاللہ. دن رات اور زیادہ ترقی کرے گا. آپ اس کو آزما کر دیکھ لیجئے گا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.